بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم احباب، کیا حال ہے؟ امید ہے ٹھیک ہوسو۔ اجمل خاموش، جیو سوہݨا، سدا سلامت رہو۔ بھائی عبدالرزاق نوں مبارکاں ݙینے ہیں کہ کوئی نہ کوئی ڳالھ ٹوری رہ جاندن۔ اللہ خوش رکھے، سرائیکی جھوک ٹی وی نوں اللہ سلامت رکھے۔ ٻہوں مہربانی عبدالرزاق زاہد دی پوری ٹیم نوں مبارکاں ݙینے کہ کم نوں کیتی رکھݨا ہی کم ہے، زندگی ہے، علامت ہے زندہ ہووݨ دی۔ پچھلے دنوں ہک ویڈیو میرے کول گزری، اوندے پاسے میں ول جانا۔ میں پہلے درخواست گزار ہاں جناب وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب نوں، قابل احترام، میں ٻہوں سارے صد احترام انہاں دا احترام کردے ہیں، مگر جیڑھی ڳالھ سوال ساݙے وسیب دی محرومیاں دا ہے، اساں کیتی رکھݨے، او کداہیں وی اساں چپ نہ تھی سڳدے۔ سچ توں دوری حضور نہیں تھیندی، ڳالھ ادھوری حضور نہیں تھیندی، جو وی آکھو حضور تھی سڳدے، جی حضوری حضور نہیں تھیندی۔ سݨ سئیں، اسی صرف اڄ ڳالھ کریندے پئے ہیں قلم کاریں دی۔ پچھلے دنوں دیوانہ بلوچ دی ہک ویڈیو میرے کول گزری، میری اکھیں دے اڳے، میں توجہ نال سݨی۔ او قلم کاریں دی ڳالھ کریندا کھلا اور 100% ٹھیک کھلا کریندا ہے۔ سݨ سئیں، کیا تسی مقبرے بݨواوݨ انہاں دے مرݨ توں بعد؟ انہاں دیاں تختیاں لڳیاں قبراں توں مٹاوݨیاں قلم کاراں دیاں؟ بابا مہربانی کرو، قلم کاراں دا جیڑھا حق ہے او جاندا کدے پیا ہے؟ اتنے ادارے ہن، قلم کاراں the fund جتھاں آندا ہے، اہل شاعر، او ایز اے شاعر ہوون، ایز اے نثر نگار ہوون، یا کہیں وی قلم دے حوالے نال او کم کریندے پئے ہن، سݨ سئیں، انہاں the fund آندا ہے۔ بابا تے انہاں دے نہیں پہنچدا، اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ کیا ہے؟ جیڑھے لوگ قریب توں انہاں دے ہن، انہاں دے چمچہ گیر آکھ لینے ہیں، جیڑھا آخری لفظ ہے چمچہ گیر، او وصول کر کے ڈاک اپݨے جیب وچ پا کے گھر چلا جاندا ہے۔ سݨ سئیں، جیڑھے بندے نوں تغاری چاوݨی نہیں آندی، ساری زندگی اس قلم نوں دے ݙتی ہے، او کہیں دے کولوں جا کے بھیک منگے؟ کیا اوندے ڳل کشکول پوا کے اونوں پنواوݨا چاہندے ہو؟ او پندا نظر آوے تاں ول او مستحق ہے۔ جیڑھے کمیٹی دے ممبر اداریاں دے بݨائے جاندے نے، کسے نوں وی پتہ نہیں ہے کیا او سفارشاں کیتیاں جاندیاں نے انہاں نوں۔ بابا جی، ہر کم اندھارے چ ہوندا کھڑا ہے۔ قلم کاراں نوں باقاعدہ ہک اہتمام نال ماریا جاندا پیا ہے۔ لاہور آلیاں نوں کالونی ݙتی جاندی ہے، او فنڈ وی لیندے ٻیٹھن۔ اسلام آباد نوں کالونی وی ݙتی جاندی ہے، فنڈ وی لیندے ٻیٹھے نے۔ ملتان دی ڳالھ کر لینے آں، ملتان دے وچ میں خود رہندا پیاں۔ ملتان وچ وی چیدہ چیدہ لوگ ہن جنہاں دا قبضہ ہے اس فنڈ دے اتے۔ او لڳی لپٹی آلے لوگاں نوں او فنڈ وی لیندے ٻیٹھن، اپݨے جتنے مفادات ہن او وی چیندے ٻیٹھن، مگر سیریس عینکاں لا کے، عینکاں لہا کے کیمرے دے اتے آئے کھڑے ہوندن۔ جناب وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب، جناب دی مہربانی ہوسی، وسیب ہے تہاݙا، تسی اگر سلیکٹ ہو ڳئے ہو اللہ دے حکم نال ہی اساں من لینے ہیں، حالانکہ اللہ دے فیصلے ہور ہوندن۔ اساں ایہ من لینے ہیں کہ تہانوں اللہ نے چاہیا، تسی وزیر اعلیٰ بݨ کے اس عہدے تے آ ڳئے، مگر مہربانی کرو، ووٹ ولا وی لوݨے، ولا وی بݨنا ہے، سفر زندگی دا ٹردا رہݨا ہے۔ اتنی زندگی اسی گزاری ہے، کیا اساں ایہو درخواستاں کیتی رہ ڳئے ہیں؟ کوئی نہ۔ اساں سوال ایہ کردے پئے ہیں کہ فنڈ جدوں ہن، او قلم کاراں تک کیوں نہیں پہنچدا؟ انہاں لوگاں نوں پچھݨا چاہیدا ہے جیڑھے تنخواہاں لکھاں روپے لیندے ٻیٹھن کہ او فنڈ کینوں دیندے ٻیٹھن، کدے کردے ٻیٹھن، کہ اس فنڈ نوں کیڑھے مدے چ لایا جاندا ہے۔ میرے سامݨے دی ڳل ہے، واقف ملتانی معذور آدمی ملتان دا، جیڑھا کہ ویل چیئر تے چلدا ہے، او مسکین ٹافیاں ویچدا ویکھیا میں، دکان چھوٹی جئی بݨائی ٻیٹھا ہے۔ اچھا، حاجی بشیر ملتانی ہے جیندا گھر وی وک ڳیا، بیٹے دو او فوت ہو ڳئے، اڄ اوندے کول چھت وی کوئی نہیں۔ دو مثالاں میرے ذہن چ حاضر ہن۔ سݨ سئیں، اچھا، او گداگری کتھاں جا کے کرن تیرے ہوندے ہوئے؟ تہاݙی شہنشاہی دے وچ قلم کار کیڑھا کم کر سکدا ہے؟ میں ارداس گزار ہاں۔ پچھلے دنوں بھائی رضوان قلندری صاحب ہن، ساݙے جھوک ٹی وی دے چیف ایگزیکٹو ہن، انہاں دی ویڈیو گزری، او وی قلم کاراں دی ترجمانی کریندے پئے ہن۔ میں انہاں نوں سلوٹ کرنا، انہاں دی محبت ہے کہ قلم کاریں دی ڳل ایہو جیہا بندہ کریندا کھڑا ہے۔ تے سݨ سئیں، قلم کاریں نوں جاڳݨا چاہیدا ہے، اپݨا کم دویاں تے نہ سٹی رکھو۔ میری ویڈیو جتنے دوست سݨسن، اہل قلم خاص کر، او مہربانی کرسن، ایندے اتے ویو we ݙیسن، اپݨی رائے وی ݙیسن، خلاف ہووے یا حق اچ ہووے۔ میں کوئی ایہ تاں نہیں پیا آہدا کہ مینوں ووٹ ݙیو، میرے خلاف ہووے تاں لکھ ݙیسو۔ اگر میرے حق، میں ڳل ٹھیک کیتی تاں ایہ وی لکھسو کہ اس چینل نے، اس بندے نے ٹھیک الایا ہے۔ بندہ کوئی وی ہے، اسی پاکستانی ہیں، پنجابی ہیں، بابا پاکستان دا ہر رہݨ والا محب وطن ہے۔ جناب، آخری دفعہ درخواست ہے، وزیر اعلیٰ بزدار صاحب، مہربانی کرسو، اسانوں مایوس نہ کرسو۔ ایہ ڳالھیں ٹردیاں رہسن، وقت نے گزر ونڄݨا ہے، پچھتاوا تہانوں وی شاید ہوسی، سانوں وی ہوسی۔ اس کیتے پچھتاوے توں بچݨ واسطے حقدار دا حق اوندے گھر تائیں پڄݨا چاہیدا ہے۔ ٻہوں مہربانی سئیں۔